ክርስቲያን ስለዚህ ማህበረ ዘታራድር ጉዳይ ይለይ ጎረቤት እየተናራቂ ይሉኝ ልዑ ይመልከት አነ ግን አይተራኛሉኝ ማጃራ ባጋዲ ያላ ቦሳ ሀደ ሀደ ክርስቲያናት ንገዛሩ ሰው እኮ ስለ ክርስትና ፍቅት ይብሉ ምን ዲያር ክርስቲያን መናቶም አጽ ሃሌሉያ ዋምላ ሐሳባትካ ማአይክ እንደይ ኩብሪ አረ አረ እልልታ ስብሐን ሳብ እስከ እልል ሃሌሉያ አሜን አሳቡን አግስ ክንደይ ኩብሪ አሜን ቁጥሩስ ክንደይ አለኝ ቁጥሩስ ክንደይ አለኝ ብራዘር ሲስተር ስለ ጽባህ ተቅጽል ማዕድሁም እግዚአብሔር ሐሳቡ ክንደይ ኩብሪ ቁጥሩ ክንደይ ብዙሕ ወኻላ አሰራሩ አምላኽ ይበልካ ይዘሎ ጽባህ ክብር ታሌል አምላኽ አሜን ያ ያ ያ ያ ብራዘር ናይ ነቢያት ነቢ መጽሐፍ ቅዱስ ይባል አሜን ናይ ነቢያት ነቢ ነቢያታት ስፍራዬ ነቢ ባይብል ይባል ባይብል ድማ ስለ ጽባሕና ትንቢት ተነቢልና እዩ እንታይ ከም ዝኾነ ክብሪ ክብሪ ስከበሩ ክብሪ ክብሪ በሉ ክብሪ ሰናይ ነገር በሉ ሰናይ ነገር ባሰብል ነገር ባሰብል ነገር ኣጽባሐይ በሉ ኣጽባሐይ ኣጽባሐይ ድለይ ኣሎ ሃሌሉያ በሉ ናተይ ጽባሕ በሉ ናተይ ጽባሕ ኣብ መጽሓፍ ኣምላኽ ያዘላ በሉ ኣምላኽ ያዘላ Jesus Christ.
Amen. Jesus Gwaita. Amen. Brother, is the director is a good person. عرفنا
آمين كنزب نحن ممنتال سبك آمين هاليلويا سيدكم هاليلويا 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 عرفت مع الكين اسكفلو عرفت مع الكين املاخي اسكفلو املاخي يمسكنك الله يمسكنك الله ناتي معدت ناتي معدت ام متحفك ام متحفك فتحي فلين امور فتحي فلين امور سلازي كلا كلا الزين الزين صبواتي صبواتي الزين الزين كبراتي كبراتي مخنياتو مع التاتي كم ابو برهانات كاوية توهيبات كاوية توهيبات كاوية توهيبات اسكب هيسو السم ابو صبحي بجيكا سناي نقر كفو نقر كفو نقر اكبلني تمالي بجيكا ستخوه لومي نغي حلي ساتو زي قبو عيتوني كاتو زي قبو عيتوني كل المعالتا زي كحب وسلم بحكم لني عملاخي فتيرونيو دنك غيرو بحسب الغيرو اتبرهان عملا معاي فتيرونيو اما عالتي ببخيات زي بالليل بغانسا زي بالليل نقوهي زي بالليل نفرحي زي بالليل ناتي زي سناي نقر راحيو هاللويا رابانجيا سبب رابانجيا بقر آمين هاللويا هاللويا آمين هاللويا أما عطي حزاي كبرني أما عطي كبرني أما عطي كوهي كبرني نبر هاللويا هاي كبرني ما دوشي رابا جا رابا ما رابا قدو دونا ما جينا رابا نبا دوشي كتارا هيوتي تغيروا طعما تغيروا دي لايف تغيروا نخدم ليكم يسوع غيتا يا امين نتكون غا زولنا هيوت لو طاوش تير جمر و هيوت لو على بولو كاوش تيات فلفل بولو صبغ هيوت بولو اصبغ واش طاو حساب يزولو يسوع سمو يبارك غير املخ سناي بمنفس انت هي كانون كم زلون تتفطني يركو اوي هو ما يمصبكم املاح مسكر قديركم ما يمصبكم هاري كيزي منفساو عالم منفساو ينسبات كينا منفساو عالم كنقاس اسكلو منقاسقاس تفطو يي ابت منفس عالم زينا وحسابات كن هيوتو مستلوته يدردو منواتو ما يترفو مني كن مسلوته هيوتو لكا هولي جمورو በኢየሱስ ስም ለካዘብን ይወጡ ወሃበከ አሜን ስለዚህ በጣም ርግጸኛ ያቀድም እግዚአብሔር ለይወጡ ማዕረፍ ከተወጸ አቀድም እግዚአብሔር በጣም ርግጸኛ ከሳብ ሕጅ ዝመጻኹመን ስጉንቲ ኃይለን ፍጥነተን አዝቀጽላ ስጉንት ከምውስባ ከምት ከሳብ ሕጅ ድሰጎንከ ሀብሎ ማይት ስጉምን ይ ፍጥነት ከተወስገ አቅም ከተወስገ ጉልበት ከተወስገ ተማለ ኸምዝ ተኸይ ደርካ ሕጅ ግን እግዚአብሔር ድማ ላይ ህይወትና ፍጥነት ቆሱ ሆይ አሜን ብርሃን በባህሪው ፈጣን ብርሃን አብዘለው ምስሕታል የለ ብርሃን አብዘለው ቅስምባል የለ ብርሃን ዛአተወሰ ብራዘ በዙሎ እንዳበልከ ያጥይ ጸናከ አሜን እስከ ብርሃን አጂም ይስከው አሜን አብርሃም ወሎ ቀሲካ ባህል የለም ወሎ መፍሳዝ የለም ወሎ ብናይ ንስረ አክናፍ ቡጻ ይዘሎ ወሎ አሜን ኢየሱስ ወይ ዛይ ሃሌሉያ እንግጽልና ትምርትና ጊዜ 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 እሺ አብዛ ቀዳማይት ትምርት አደ ነገር አብልብኩም አቲል ሌሊ ያስ አብ ጊዜ ገለኹፎ ነገር ብሩሱ ግለጽ አይግቦኒ ጊዜ ብሩሱ ኹፎ አይኮነ አሎምሰ ጊዜ ብሩሱ ታይኮነ አይኮነ አብ ጊዜ ኹፎ ሐሳብ ዝገለጽ አካል ስለዘለ ያብ ጊዜ ነው ኹፋት ማዓልታ ደረ ዘለናንበል ጊዜ ካብልባ አምላክ ዲዛይን ኾን ኾሎ ንኹፎ ማዓልታ አይተመደበ አሜን እዛ ነገር እዚ ካብልቦል ሐስ ክጠፍይ ይብላ እዛ ነገር አብሉ ብኾም እስኩማን ደርከልኩም አምላክ ምስክረይ ንዘይ ተቀምዑ ዘ ጊዜ ፍሱን ይኹ
ንጭንቀት ጊዜ ውሱን ይሁን፣ ንጉሥ ጊዜ ውሱን ይሁን። በኢየሱስ ስም ሆነልኩ። ሃሌሉያ። እዛ ማይክ ተደዓር ላይ ጽቡቅ ነው ይሮን ተላ ሹሙልና መስለኝ ጽቡቅ። እሺ፣ ክብርን እግዚአብሔር ጻፉ ላይ ጊዜ ህይወት ይልኩ ጻፉ ላይ ጊዜ ህይወት ለማህሊ ገለባ ይሄዱስ ጊዜ ህይወት ኢየሱስ ጌታ አምድሪ ምድሪ ብዙ ሀፍት ዘሐዘደ እግዚአብሔር ለምድሪ ብዙ ሀፍት ከመተፈልፍል ጌሪ ፈጠረ ሁሉ ማዕድን ከውሽት ምድሪ ይወጽ በደገ ምድሪ የሆነና ፍሌ ብላ ያስመስል ምድር ግን ሐዋፊት ብዙ ሀፍት ያ አለሁ መስክ ምድር ሐዋፊት ብዙ ሀፍት ያ እትስገር መቁም ነገር ግን ሁሉ አጥተ ፀሐይ ዘሎ ኩቡር ነገር ሁሉ አጥተ ፀሐይ ዘሎ ልብሰብ ዘወስድ ነገር ሁሉ አጥተ ፀሐይ ዘሎ ዝባህ ነገር ሁሉ አጥተ ፀሐይ ዘሎ ባህዘብል ነገር ሁሉ አጥተ ፀሐይ ዘሎ ገንዘብ ዘወጾ ነገር ሁሉ ተደምሩ ተዲውት ነው ላይ ምድሪ ላይ መጨረሻ ሀብታ ተጠቅሊሉ ተዲውት ካብ ሁሉ አምድሪ አሎ ዝባህ ሀብቲ ዝበለጸ ሀብቲ ህይወት አለሁም ዘይ ካኩሉ ናይ ምድር ሀብቲ ካኩሉ ናይ ምድር ክብረት ካኩሉ ናይ ምድር ጽባቀ ካኩሉ አጥተ ፀሐይ ወድሰን ንልቡባህ የኩሉ ዝተባሃሉ ነገራት ካኩሉም ተጠቅሊሎም ዝኸበረ ነገር ህይወት አብ ህይወት እተዘሕዝነካ ሰብ መን ተዳይኩሙኒ ንኹቡር ነገሩ ብሕሱር ዝልውጥ ህይወተይ ምስ ምግብ ነገር ከዋዳድር አይደልን እየ ህይወተይ ምስ ገንዘብ አይዋዳድረኔ ገንዘብ ህይወተይ ንሽተ ህይወተይ ምስ ሀብት ምድር አይዋዳድረኔ ሀብት ምድርን ህይወተይ ንሽተ ድላይ ፀውዑለይ ኣብ ምድሪ ኣሎ ዝበሃል ክብረት ኣምፁለይ ኣቅድምናትኩም ህይወት ክብረቱ ባደ ህይወት ማለት ትርጉማ እንተደኣበ ይልካ ህይወት ማለት እንታይ ማለት እዩ ትብል ሕቶ ብሓቂ እንተደኣ መሊስካያ ናይ መጨረሻ ስለ ህይወትካ ዕርፍ ክኮኑ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ኣብ ምድሪ ካብ ዘሎ ክብሪ ህይወት ይበልፅ ኢልኩም ፅሓፉ ኣብ ምድሪ ካብ ዘሎ ክብሪ ህይወት ይበልፅ ኢልኩም ፅሓፉ ራባጅ ጌረበሬ ዲጋላባረባጋድያ ረባረባጋላባረባጋድያ ዲጋላባረጋላቡስ አሜን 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 ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 አለሁም ብሩሃት ሲሊኹም የድዛረብ ዘለኹ ኣመን ካብቲ ኩሉ ልብኹም ዝምነዮ ሲእናየልኩም ትጉይ ዘለኹም ዘይሓዝናየልኩም ትነብዑ ዘለኹም ኣብኢና ዘይኣተወይልኩም ንርእስኹም ትመንዋ ዘለኹም ኣብኢና ዘይኣተወይልኩም ንርእስኹም ናይ መጨረሻ ባዶ ትገብርዋ ዘለኹም ንዓኹም መልእኽቲ ኣለኒ ካብቲ ሲእናየልኩም ንርእስኹም ባዶ ዘብረኩም ዘሎ ካብኡ ሂወትኩም ከም ተዓብስ ተውዕሉ ዝመፀ ይምፃእ ዝኸደ ይኽ ነገር ግን ካብ ዝመፀን ካብ ዝኸይድን ንላዕሊ ኣባ ክዘላ ሂወት ዓዲ ስለዚ በቲ ካብ ሂወት ክዝንእስ ንሂወት ይተንእስ እያ ኣለኹም ሰይ ገለገለ ሰባት ክብረት ህይወት ዝርድኦም ገንዘብ ጅቦኦም ምስ መለ ጥራይ በቃ ገንዘብ ኣብ ጅባን ዘሎ ሓጎስ ኣሎ ኬፋት ኣሎ ገንዘብ ዝኸደሉ መዓልቲ ግን ሰላም የለን ዕረፍቲ የለን ምና ዋይ ተተባሃለ እዞም ሰባት እዚኦም ስለ ህይወት ዘለዎም ቱርጋመ ብጣዕሚ ዘሕዝንን ጌጋ እዩ ኩሉ ግዜ ጌጋ ኣተራጉማ ኣብ ጌጋ ናብራ ይብረካ ኩሉ ግዜ ጌጋ ረኣያ ኣብ ጌጋ ውፅኢት የብፅሕካ ሰብ ነቲ ኣረኣኣዩ ይዝመስል ሰብ ነቲ ኣጠማምኡ ይዝመስል ንየማን እንዳጠመተ ንፀጋም ዝኸይድ የለን ንፀጋም እንዳጠመተ ንየማን ዝኸይድ የለን ሰብ ናብ ዝጥምቶ ህይወቱ ናብኡ እዩ ልክዕ ከምኡ ድማ ላይፍኩም ልክዕ ነቲ ውሽጥኩም ዘሎ ኣተራጋጉማ ናይ ላይፍ ንዑያ ትመስል ናይ ገለገለ ህይወት ኣዝያ ተወድቀኩም ዘላ ህይወትኩም ስለዝኾነት ኣይኮነትን ነገር ግን ስለታ ክብርቲ ህይወት ግንዛቤኻ ስለዝወሓደ ኣለኹም ሰ ስለታ ክብርቲ ህይወት ርድኢትካ ስለዝጎደለ ንህይወት ምስ ነገራት ከተመዓራርየላ ዝጀመርከላ መዓልቲ ሽዑ ወዲኻ ኣለኹ
نيموت مس حلاف نجر كتتحازم كترى أيام زجمر كلا ما عاد تشعر ودي قالها نيموت بحلاف نجر سينك من بعد تاني تركم على وصل كلا ما عاد تشعر ودي قالها مغنيات من بركة كل يبلت نيموت كل يبلت آمين أتذكر ما كم نجر كيزي مالت نيموت مالت مهانو زتر دعوة سبات أب كيزي يوم تقطع فوتي كيزي هيوتي بخارا أزار عربا بكيزيون ستعود سبات بلايفون ستعود سبات مالك حتي لما عندي كفادوس جميركم أرزم سانا لهم كفادوس كساب ساعات تشعات تشعات ساعات هيوتكم يكون لك أقرب أقول تشعات ساعات لايفكم يكون يكون من الأول وين تتبع عليك كيزيهم لايفكم يكون أبسط سلك مهركم كابتا حدا أباني أقنا يجيز بالمسبة صحكم على تيو كابتا حدا لا يجيز بحر بتعم زفر حكا أنت تفكر فيه يجيز ببحري كون نزاح كاي تمني سو عيزة مسلكا أيكر مكمل لا يجيز بحر نزاح كاي عيزة مسلكا نسي تكم قلنا لا يجيز عن عريكا ركض إني أقول لا يجلس توا سر يجيز زي تكم سبز مسلك تفنك واي تتبع على يجيز ببحري كون نزاح كاي تمني سو عين على هذا مسلكا كيزي لا تزهر كاين هيوت كان او ايزوسلا الله خمسة يسوع سنزل على الأرض ويجاي قال قال السبات نزقت لنا إنا هيوتنا نوفيل قال قال السبات نزق رسلنا نجرينا هيوتنا نوفيل قال قال السبات نركب اللهم بطاطات نهيوتنا سبوليو قل نركب اللهم كأخينا نتوم بطاطات نبلع نركب اللهم نتوم بطاطات نقنزو نركب اللهم نتوم بطاطات قبلوا مجن نخطر كبرلهم زي بالكاي كتر كبرلهم ليها نخطر كبرلهم زي بالكاي كتر كبرلهم ليها نزبيخ نزق انزوخي نزبرخي صباخي كرماخ نزطفو اي كتر كبرلهم ليها من يقربو خطف دس بلو من يمركلو خواد دس بلو من يموسكس دس بلو يسوس نزل عالم قويتاي يسوس نزل عالم قويتاي سلازي كتار إنا يلن تبلو وللعلي زلكم هي وطاي قبريلا يبلت وانجيل ماتيوس معرف شو جسته تعصي إسلام أربعة نمبر وانجيل ماتيوس معرف شو جسته رابا جالا باقاريا قالا بوس Thank you Jesus وانجيل ماتيوس معرف شو جسته تعصي إسلام أربعة لعلي الكاكاب إسلام كتا نمبر لك إيشي؟ ناي سجى مبرهدي من أي لوا مزح كدوس عينيا عين الهرج الميتو بزول أكلة نتاي خونيلو يتسمت لك على يومتك مبرهدي ما وش توا عين تاي وش توا على رأيها أنت تسلميت كذا دجاونا مرة خاصة الماتي هاليلويا كبحر نقدر نقول كم لو ما عندي هيوت أكيد أنت لا أفلت نايو هيوت أنا ببرهدي أفلت نايو هيوت ناي متشر شا إيزيا بزوج كذي هي وات كبار يعني هذا ماهرنا بزوج كذي هي وات كان زين هذا ماهرنا إمانوني هي وات مس كرستوس أكيد أنت ببانت لا أغيركم هي وات عرفتي يسوع سنتين أتوم تعلمات صور زخبركم أنا أعرفكم نبي نتو بخلا أسرار ربا بخلا أسرار ربا إزمتينا يزلنا ناي كرستوس هي وات تعلنا سخنا تراقفو ناتو قلي الصور تسكينا ريلايك سوينا نلوبر هيواتي هيوات بزي كرسوس كعبنا امين سلسنا عنا هيوات كتبتنا ايقباني ناتو كرسوس وسينا زتقبلنا هيوات كتبتعنا ايقباني اللهم مساي واي تتبعنا ناقلي الهيوات كابقبي الهيوات بصراح مسكالم بتنسايل عاكينا هنا اللهم مساي يسوس بويتا اسكي هيواتنا عقبانا يقولت نقولو قلنا بزر مخنياتو بضرب.
بتنسأي كروستوس كن أب سنبتنا تولينا سنبت سرحي لنا سنبت خامي لنا سنبت عرفت ترحي بخالة الزرارة ما أمن فسوى عالم عرفت يغطولي كن إلهي وطن عرفت ردك يسوس قويتاي اسكا أب سنبت عتي يقول لنا أب سنبت عتي هاليلويا لو ما عانت خالت حدا علم غرب لكم زلالي إذا ما عانت زياخيتهم لتوكم زلاليكم سوعت أبيوتكم وسينكم لكروستوس يتقبلون أبيوتنا وسينا إيسوس كروستوس بلبنا بعفنا كم تمسح كدس زبلو مسكيرنا بعفنا بلبنا عمينا زي تقبلنا سبب الزامع الكزياء خيتمنا الزامع الكزياء خيتمنا سب نزاو السنة زي أزوصل الله معكتي كم نايزل عالم سلمان نم نايزل عالم برهاني زاد كم نايزل عالم موت نم نايزل عالم هيوان زاد كتجبر كلها قلا لا تمثل وتي كان كبير. لازم الحركة تسلم قلنا قدام وكتسل لكم زدل إذا وصلنا زي وصلكم عمل. ما خليه تقول إذا وصلنا زي أموسى أبي وتم نزيد فوق وخبر هذا سابركم. كبر نجابي رام لكم. إيش قتل لي؟ نعيش قال براتي عيني عيني خاطئة تقولين بزول سقها بروي خوي. عيني خاطئة تقولين كنا. بزول السجارات سلمات يخون إن بعرسي بتعب حاجة لبرها كاب سلمته سلماتوس كمية عبي يخون نخلت قويتوت كجزاء زغل يلمون نخلت قويتوت كجزاء زغل يلن عبي هو نخلت أنا قال at the same time كجزاء يدخل ليها عايز أعرفين يخون على لغة مثلا نخلت أنا قال at the same time كجزاء يدخل ليها لناي سلمات عالم لناي برهم عالم كجزاء at the same time أي كعالم نفقر جنزبن لكروستوس كتجزا at the same time أيك عالني نمتاي زيك عالنا سيركو سبتردي وكروستوس تجزا إلا ما عندنا تغالي قبل بيزنعكم الله مسح بردي لكروستوس تقبل سب نناي جنزب علم نناي تلمان علم قبل بيزنعكم أنت لا تعلم أنت قبل بخازين عقويلو برازر لو ما آمين يسوع يدعي تدعي زول لغنا تبي جلوس يكون كذا نخلت ويتات جزاز غير يلمون وين تحدث تليو نتحدث يفتو ويكان تحدث تعزيزو نتحدث ينعم نتحدث تعزيزو نتحدث ينعم إيشي نعم لهن نجنزبن كت جزؤ أي خوان الكمان إيو إيشي قتل قتل كم نبلع سه ودو أي بلدن تطول رابدي يا بابا ريهم كم نبلع كم نبلع كم بجنزب من سلجرا كم كل نجر اتزلكم يودو ايبلتن كم مدرت بكم نجر اباكم زلو يودو ايبلتن كم جنزب زلكم نجر ايدكم زلو يودو ايبلتن ها كم ابلس يودو ايبلتن كم كدان سغادو ايبلتن كم كدان كم كدان سيبنايكم تبو يزلكم كم دكاو خدام تسعينكم تحزم زلكم نت خدان زحزو اكل دو ايبلتن زمانات أنا جرحكم بزح حسر أنا جر من التاج نقول لهم زمانات أنا جرائكم كله بزح حسر أنا جر من التاج وهي لهم كذي مالكم وهي وات مالجي yes إسكندر زيكم صحاب لي كله أم ندري نهي واتي تفتيريكم صحاب كله أم ندري نهي واتي تفتيريكم هي وات جن نقول أي تفتيريكم صحاب يسوس نزل عالم قويتاي يسوس نزل عالم قويتاي آمين اكسي ابيير املاح ابشك اجتماعاتي نقول ناي مدر فترات فتير وديو عليه اما تشرشا نقول مدر ملعاتان حبتان تبقى عن كل فتير وسودة اما تشرشا لمن انتو نسب انتو حكي سب مدري تودي أنت سريحان مسملأت حتى مستوى الدقر شعور السبيك زيارير أنتيو انت اي نولد سب إذ كل تسباق أن حبتنا مدري فتيرا يزول له نعفا إيو ينور واي تتبع على إسغا خلوص لتخبرني لتسحسر أنا تسخبر أخذ السغا نعجدني سلاز السهل مدرين من الأطان كمال كان كجزعاني لأت فتيرو مبت بتم مدري زول له لغير كجزع أي تفتر أبكيزي أزي حالة قلنا لغير معاسي نحري كوموني بكيزي أخذ قزئي وزقب أكي أبكيزي خاتي نعاخذ قزئك نهر جميع وشعوبي ووشن كتبين من المعينة نغير أبي واتك أجي خذ قزئك خطف قدو اللي بلكن واي
ሰብኣይ ተተባሃለ ሂወት ይገልፅ እምበር ሂወት ኣይግዛእ እዩ ሂወት ብሓደ ኣምላኽ ጥራሓት ግዛእ ኣለኹም ሳይ ሂወት ብሓደ ኣምላኽ ጥራሓት ግዛእ ርአዩ ኣብ ሂወትኩም ዝተጨነቁምለን መዓልታት ዘይክህቦ ገለገለ ሰባት ኣብ ሂወትና ዝተጨነቕናለን መዓልታት ልብና ተመኒዩ ነገር ምስኣና ሽዑ ጭንቀት ኣብ ሂወትና ይመፅእ ገለ ነገር ክንሕዝ ደሊና መሓዝ ምስ ኣበይና ሽዑ ኣካላ ስተሸናኣቱ ሓቂ ሓሶ ዝተመናንያ ነገር ሒስናይ እንዳበልና ካቲና ምስ መለቆና ንምንባርና ንፀላ ሓቂ ሓሶ ሪኢኹ ናይ ግድን ይኹም ንምንባርኩም ሽዑ ክትፀልዎ ናይ ግድን ይኹም ክትጉህዩ ንምንታይ ተዳኢልኩምኒ ክስዕበኩም ዝግብኦ ክትስዕብዎ ስለ ዘሎ ንዓኹም ዝተፈጠረ ንዕኡ ትነብሩ ስለ ዘሎ ገንዘብ እስኻ ንኣምላኽ እንዳነበርካ እሱ ክትተለካ ከሎ መቐረት ኣለዎ እስኻ ደድሕሪኡ ክትክተል ከለካ ግን ኣብ ናይ ባርነት ሂወት ይዘብረካ ክሳብ ሓዉ ንሓዉ ዝቃተሉ ብምንታይ እዮም ብገንዘብ ኣዕሩኽ ንዕሩኽ ዝጠላለሙ ንምንታይ እዮም ብገንዘብ ሪኢኹ ኣብ ሂወትኪ ኣብ ግዜኺ ክገዝእ ዘይግብኦ እንተ ገዚእኪ ናይ ሂወትካ ኣቕጣጫ ይስሕት ኣነባብራኻ እዩ ዝበላሸ ንሰብ ብጀካ ኣምላኽ ወላ ሓደ ነገር ክገዝኦ ኣይተፈቐደን ኢልኩም ፅሓፍ ሃሌሉያ ንሰብ ብጀካ ኣምላኽ ወላ ሓደ ነገር ክገዝኦ ኣይተፈቐደን ሪማኣኖስ ከበድያላበውስ ራባበጆሽ ካባባ ሃሌሉያ የሱስ ጎይታይ ካብቲ ሓደ ኣብ ግዜኹም ክትንቅቕሉ ዘለኩም ነገር ክነግረኩም ካብቲ ሓደ ኣብ ሂወትኩም ክትንቀቕሉ ዘለኩም ኣብ ሂወተይ ክትንቀቐሉ ዘለኒ ነገር ክነግረኩም ብጀካ እግዚኣብሔር ኣምላኽ ማንም ኣብ ግዜና ኣብዩ ክገዝአና ዕደል ከይንዎ ብጀካ እግዚኣብሔር ኣምላኽ ማንም ኣብ ሂወትና ኣብዩ ክገዝእ ዕድል ከይንዎ እመኑኒ ኣብ ሂወትካ ብጀካ ኣምላኽ ንኻልእ ነገር ክገዝአካ ዕድል እንተናሂልካዮ ሰላምካ ሽዑ ክስእ ኢኻ ዕረፍቲ ክሽዑ ክስእ ኢኸ ሽዑኡ ጓህ ክመፅ እዩ ሽዑኡ ስለ ሂወት ተስፋ መቑራስ ክመፅ እዩ ሽዑኡ ንዘለክ ፅቡቕ ነገር ኣዒንቲ ክሽፈን ክጅምር እዩ የሱስ ጎይተን ብዙሕ ግዜ ነዞም መንስያት ሓደ ነገር እዩ ዝመኽሮም ክንዘራረብ ከለና ብዛዕባ ገዛ ሲኖም ክጭነቁ ከለዉ ድዮም ብዛዕባ ስራሕ ሲኖም ክጭነቁ ከለዉ ድዮም ብዛዕባ ገለ ሲኖም ክጭነቁ ከለዉ ድዮም ገለገለ እንታይ ይብሉኒ ስለዓይ እዚኣ ነገር ጥራሕ ካናውና እዚኣ እንተተኸናዊና በቃ ሽዑ ትራቂቡ ኮይና ክመፅእ ከጀምረ እመነና ኣይትመፅእን ኢኻ ሽዑ ንምንታይ ኣይትመፅእ መሲልካ ብነገራት ትግዛእ ሰብ ስለ ዝኾንካ ኣይትመፅእን ኢኻ ሽዑ ነገር ዘየለ ከሎ ምምፃእ ጀምር ነገር ጠፊእ ከሎ ኣለኹም እዚኣ ከካናውና ሞሽዑ ክዓርግ እዚኣ ከካናውና ሞሽዑ ሰላመይ ክመፅ እዩ እዚኣ ከካናውና ዘመንካ ክውዳ ዩ ብየሱስ ሰላምካ እዩ ዝሓልካ ብየሱስ ዕረፍቲ ከ ዝሓልካ ገዛ የለን ዕረፊ እመንኒ ዕረፊ ናይ መጨረሻ ኣብቲዘየለ ባሎ ምድረ በዳ ብእልልታ ንዕምባቅ ተባሃሪ እልልታ ንምድረ በዳ የዕምወይቱ ሰባት እልልታ ዝተላመደ ህዝቢ ኣብ ማእከል ምድረ በዳ ምልኣቱ ክዕልሎም ጀመረ የዕምብ እዩ ራባድያራቦስ ንና ክርስትያናት ሪኢኹ ከም ዓለም ምስ ዓመበላ ትዕልል ኣይኮና ኖኖኖኖ ይብላእ ኣይብላእ ዕልልታ ባና ብዙ እዩ ማይ ከተባሃለ ንሕና ካብ ደገ ንጅምር ኢና ናትና ነገር ካብ ውሽጢ እዩ ዝጅምር ውሽጥና ድማ ኣብ ማእከል ምድረ በዳ ዕንቡባት እዩ ኣብርሃም ሪኢኹም ኣለኹም ኣብርሃም በረኸት ኣምላኽ ኣብ ልዕሊ እዩ ዝነበረ ሰብኣ እዩ ኣብርሃም ናይ ሃፍቲ ምንጭ ፈልጦ እዩ ኣብርሃም ኣብ ምድረ በዳ እትዎ ሃብታን እዩ ኣብርሃም ናብ በረኻ ውሰዶ ሃብታን እዩ ንምንታይ መሲልካ ጅማረ ሃብቱ ነገራት ይኮነን ጅማረ ሃብቱ ኣምላኽ ምስሉ ምህላው እዩ ሎጥ ኣብርሃም ክወፅእ ምስ ረኣዮ ምስ ኣብርሃም ተደጊፉ ወፂሓቂ ሎጥ ምስ ኣብርሃም ጥራሕ ስለ ዝተፀግዐ ሎጥ ባዕሉታ ክኸውን ጀሚሩ ክህንቱን ጀሚሩ ንምንታይ ተተባሃለ ኣምላኽ ምስኦም ዘለዎ ምፅጋዕኻ ናብሎም ጥራሕ የህትመጋ እዩ ዋይ ተተባሃለ ናቶም ሃብቱካ ውሽጢ ይጅምር ኣለኹ ምሳይ ዳስ ዋይ ውነበር ኣላው ኤኒቲንግ ብደገ መፂ ኣብ ሂወትና ክነግስ ሓደ ግዜ ናይ ኣብርሃምን ናይ ሎጥን ናይ ኩሎም እቲ ዝነበሮም ካብቲ ክበዝሕ ምጀመረ ጓሶቶ ለንሕሎም ክበኣሱ ጀሚሮ እቶም ጓሶት ክበኣሱ ምጀመሩ ኣብርሃም ግን ብጣዕሚ ዝምካሕ ሰብ እዩ ነሩ ብምንታይ ምካሕ ነይሩ ትፈልጥን ይኸ በቲ ኣብኡ ዘሎ ኣምላክ ምካሕ ነይሩ ሎጥ ኢሎ ሎጥ ኢሎ ኣነ ንስኻን ኣሕዋት ኢና ክንባላት ፅቡቕ ኣይኮነን ኢሉ እዛ ምድሪ ኣቅድሚ ካላትካ ኢሉ ቀዲመ ክመርፅ ኣይበለን
ريحهم كم من كذا جمر سر بكل كيس قديم خمرت يسوي الله خمسة يسوع سوي ده سلسة أبراهيم يلو نلوت أنت لا أصغى نية ما كيرك أنا من سكان خمر كيرك بقال أسرار أربعة السنة تسوس أتوقع بطن دفع كيلو أبراهيم نبرها خير مالك نبرهام دم برازل أبرها أتوه أبزل معمر إذا أتوه معم بابي تلفوني أنا واجينا بركة أنا ما شاء الله عجيزهم من النجار سريعوا عجوزي جزءهم سبب أماكن مدرنا ده حقوسن عدلتان كوسو هلو بيعطفهم عجيزهم زخوان النجار زستنا سبب كن إمانوني زغت سر حقوسان يموتون يلا لو مصروف تريهم تهربون وتين ده تدري بمزروب ورشوم خير خير بجمرة كبغيت صلاة واي تتبعنا زوم سبب زيهم عجيزهم كبعمل حليف على النجار سنتينو أبي وات نزهف أنا نجار كسلتن زي بقول نجار أبغى خمسة تاني هذا نجار تنقولكم هي وات نزهف كايا نجار قبل عليها تسلتني أيقرمكم هي وات نزهف كايا نجار قبل عليها تجبرها تسلتني عبنا تقولكم والفي نوسف والفوسلو نوالفي بحد خلك يجي هذا الجمهور حاجة وين بجمعة وين بعرفنا ربع المسيح يجي هذا الجمهور بس أتخيلكن أبي وات كعد الرغي مخاطم جمرة على عليها خمني بستن أتولي جنزب رخيبك جنزب رخيبك نبوي نديك جزء من الليل قبل بخاطر حسب كهولها أورينا أبجزء حاجز جزء كاسو لزولنا استخا بلانز قبل كيف كنا أبي وات كاسو أتي جزي كاسو لنا بلانز قبل أبي وات كاسو أيها المقوم ألا ندعوا كهولها نتبعي دام استمر على كبارو واي تدعوا هذا أبي وات كأبي خسنتن زي جبوا سنة زي سنتنا يبرسكا لو ما كنت كسرت زي جبوه أنا بقول لك. يسوع نزل عليهم قيده. يسوع نزل عليهم قيده. مزمور لا يبيت نعسر حمشة. تسعة وستين. سماه سيناء إخبار سماه يوم. سماه سيناء إخبار سماه يوم. مدرقنا مدرق السر هبوم مدرق من هبا؟ مدرق السر مدرق من هبا؟ مدرق السر حاجة نقرق نقرقكم عم مدري جيزي زلو وصبت رح يزجزل مدري نجيزي زلو وصبت رح توهيبا اللهم سر بغالة عزار غربا مدري نبي إيوات زنبر زلو وصبت رح تتجزع يتفرق مولا بيوات يصل زلو غرسي بلك مدرق عافية تتجزعك مخنيان تسمع يفرق مولك مدري بدك كسب حظ زين فترة معرف حاجة تصيح ما شمولها جالا بقرة ودي ربوسة أملاه كأبارهم أملاه بما فريون تبازوك نمدرها من قوة نمدرها من قوة من قوة نعسى بحاجة نواف سماين عن مدري لما بنزمن كل أنسسة جزءو بلون جزءو بلون جزءو جزءو بلون ريحو هيوت عم ندري بحسب املاح نخت جزي العقيله هيوت عم ندري بحسب املاح نخت جزي العقيله وقال الزراربا بهيوت نزولو سب كل نجر جزءنا إخبار فقيم نمن تايج النجارات زي جزءنا زلوا نمن تايج النجارات قبل علينا ديبهم يجزءنا زلوا واي كم تعمل خز عقد اللهم زي كونوا نمن تايج كم تعمل خز مردهم زي كونوا أتشكر عبد النجارات يكونن أتشكر عبد كيزينا يكونن أتشكر عباناي اللهم سعي كت كونوا زكاة مخانسين كازلها أتغني شكر عباهاي أتغني شكر عباهاي أتغني شكر عباهاي من تايت تبعاله كتكون يوزن لكي مهندس أنك أتحسس بقي كتكون يوزن لك مهندس أنك أتحسس بقي من تايت مدرب قال لك إزازه مقال لك إزاز تعبين مدرب زدت ربهم سبعة رح تجزو مدري ما نبنتهم نسفاتهم سبعة رح تجزو مدري زدت وهابهم كيزي حيلون بقعتهم زدت ربهم سبعة تجزو يا أمانوني مدري خلنا نحن رجزا خلنا حدا ما كم متن رديتنا يبلسا نقال تأززنا عبتا تفسسلنا نقال من عي تأززنا نبتا عبتا برنا واي تتبع على مدري ركا
أمنوا أن تدعى ركيتكم بتخرك السلاحي والتقانيو أبزعاتهم مختوزيهم أبزعاتهم وطيتها وهيواتك لبريهم وايت تتبهالا مدر خساب حجي مكساتا عبي كازا الله تكسأك سلازي قبقى زيكونا نخص عبوها سببهم تسعبهم سلازي لغا نخلص عبوها سببهم تبسوهم سلازي لغا نقدرب على أكون في جناتك أزري تعمل لك غزيل ونزل برد بلا كامل قال لو ما عندي أدخال أين تميكا بحدا أبلبهم كأتوازنني كل نذرك سعبكم يدوهي كسعبوا وضينا أي فتاة قال لكم مسال انت هنا يمدر بلانكم انت هنا يمدر علامهم كذا سريحكم بانك مليكم مهرافهم انت حركم مخينو بتخرج كل ما المخانكم أنت قال لكم مسال اسكي أنا برو نقرأت كسعبوني سعبوني امبر مخنياتو صعبي هذا بزايغي اي تردوكم اي تردوكم الحسابي يسوس نزل على قويتاي ابلبهم سلاتنا قرزا لكم التحساس بال سلوتكم ولمعاتي اتنقر معكم بهاري خلوك جمري تمالي زدكمكم تمالي خرطات زبالكم حجي قلت نو انا بتروع لمقزاعي دفاتيرا انا بتروع لمملاحي دفاتيرا انا لقد اردت ان اكون هناك من يكون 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 هناك من ليه كان يرضى وين يتجوعين؟ كم تزكي حرا إلى رشيع كركو؟
دحار نجنا دحلوه حتى رغينا سلاح دنيا كان يرب زعما سلاح كل الزرار سخونه قد يسني تون الليلة إيشي على ريتاي قد يعني كم زين تكال كيف تون الليلة إيشي سلازم السخاد ما من كسر وصل سلاز خون كسخاد عطول اللي تزرعي كم عين السرعي أو في سنة كانت كلاتني قتل خالها ما لي تخسر عيها قتل خالها منم ما يقول بس راح يقولون قتل خالها أبطارات كساعات الصغيرة على في السياحة حتي تاني كنت عمل سريعه كنت عمل تنقل سريعه كل ساعه تسرحنا اللي ترى شادعته كنا قرب مخلي هذا لك قلنا انت يا خريكم اللي ماشيلكم امانوا لي ما جمرت اوش تقول رسخه مخبروا ما جمرت اوش تغني هيوات اخبريها السخن هاي هيوات خبرات مسترد اكيد ناي كيزي خبرات مسترد اكيد كيزي خلنا ما عندك عدل كم زي كبو مسترد شعوه هاد كيزيخ كبر نجارك في الفلكي تنقل لا تكون خازو الله أبس تعامل كساعة الناشا يتوصل لني خبر نقول مخنيات بولو أبس تعامل كالناشا يتوصل لني خبر خبر هي وديها توصل زر خبر هي وديك عبرو تركل الإعلامان إزغي بولو سركب يوصل لني بولو أنا مغانية أنا مغانية أنا مغانية قلنا قلنا سوات بالسعانية يقولو كبرتي اللي هرت زعينك نزل سوى عكاية الرغض بيسوس آمين ريخو نا هيواتنا خبرت سنة نزل قعقعي ما انما عبد الله كمد الله ينزل حسن ناس دلي ما انما عبد الله خبد الله يبقى ما عاد بروغرامنا قبلك نعسك حساب جانس دلي لك انه مسلش انه لحيلك الشي هيواتي نزقوان السفراء يزراني اسكبون جيزي بولو جيزي لايفي بولو Life. يسوس نزل على نقوله لوني نزل سنغروكم زلوا حسب قبل بكم كذي أنتم تبون تخرج ميركم وش من اسم خلا عزرار ما نتخبر حسب يومكم تبون لكم ما نجح سلسة صباح نقوم نسون سون كتقول يوم يسوس نزل على نقوله نتقول ما زلوا بيوت صوت هاي نقول بيوت صوت هاي بيوت صوت هاي نقول بيوت صوت هاي على نقركم نقول أبيوتكم سخفتكم ولو معتو أبي وطن زغفتكم ولو معتون كانزا تغينو كانزا سخونكم كتكنزوه حقوص تغينو حقوص نسخونهم كتحقوصوه مخنياتو معتا يوطكم نباخو إننا نرى زمتس أكا حسو سيمبل بكا أبي وطن زغفتكم ولو معتون كتستمع غريك أبي وطن انت لا زيتكم نقركوين وزيتكم قولنا كتستمع غريك انت لا زبه نقركوين وزبه نقر كتستمع غريك سحقوص نقر نقركوين دماغ تحقوص كتمريها سلاسة تايقر الشكاب على راضي كتان الأنزار إسلامي يسوس نزل على ويته آمين يسوس نزل على ويته آمين هيوت ناملاق بزو نغرات هيوت بزو هاي كنت تعرفوني Hallelujah. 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 سلازي لو ما عندي عزاها ليت فارتي أبلغكم كاتوز للحساب نبركم ككل أم ندرس اللو بعز بلكم نجا نسخون كابون العل بعد لو من أي متشر شاب بلكم كبر فلكم زدني ككل أدي سب أدي زلو تبون أدريكم تحلموا وتكونوا تدريو نسخون كابون بلكم أجل لبهم زوا سذرة نعهم يجي تفديه نسخهم عيونكم أي تفدركم تمانوني سب هيوتو نتل بزول لوا سفرايز بس لبهم زاس سريع زلا هيوتو نزاس سريع بس سلزم ده حلب خاز زاس سريع لا زاس سريع ده حتى نغاني لا ساعات نغانا وانا سلزم أبقل لي لزنا غانا وانا غير لبهم ما يتعرفون أبكر نغانا زي كل نجر لبهم قرو أزيد وان نجر لبهم قرو
حنسابنا حوارو زي الودو ما إكزيابيري سلازي هيوالكم قبل بإكزيابير كبرتاك دعوشكم هقناكم كله قبل بأمنك بروه إمانو مشعو معبلات انداراكم عارفكم كتوريكم نفاسات انداراكم كسعوكم كجموريكم نمنتاي تتبعال أوريد لبخم نبكات أتكم ميكم يسوس نزل عالم بيتاي يسوس نزل عالم بيتاي هاليلويا هاليلويا هيوالك أبتحال أزي خبر سببرو نقر انتايت فلتريكم كل عام درزولو يغير إلا أوت يتعرار حكي هيوات كنكم يكولد هيوات نايك زيابية الاستنفاس هيوات نايك زيابية الاستنفاس عملاه نعدام كم حمد مريت مسفطورة وطاي ببرو ليزم أوف برو ليزم حكي أوف برو منفس ما وشتو تاكيرو أعطيه بخلا أسرار با هيوات هذلك مالد كم وشت عملاه زوات نجر That's why the highly internet was our boom. Gizem alert. Gizem alert. Memphis Absaga and a Purgon Rayon to happen. Rabaji Rebegir, Gigalabar and Yeramus. Memphis Awaken a Purgono. Memphis Awaken a Purgono. Escape of Maraf Kilted of Sushuak. نساتهم دو ايكون كون نتي تتسوى عكملو خور سم ذو تغفو زلو يا قوم نعرف كلي كلتا شو عدا كلتا شو عدا ايش سانا كاتل اسكن حجيقنا كنت تحف نمس ايكا خم نفس ما غير كاف قرو زمن ايش نتي لو بساوي حقي سلام ياكوب نعرف كنت تقصي استرش تشتري هل لكم رغد مساي؟ مبارك سقى بزي منفس موت كم زغنة؟ سقى؟ بزي منفس سقى؟ بزي منفس انت هاي كم زغنة؟ موت بخلا أسرار ربا سقى منفس اللي حركة بوتي بجمر تاري سايخون كتير انت يخون حامد خون حكي؟ بخل سب زرقة تنزلنا عقل خون حكي؟ نزل كل سبزر قسم زن عقل كم سخبر سكبر مني أوش تزعتوا من بس وش نس أوش تزولم يوت يرلوكم على حسابي نزي سكانا نلبسوا ذكنا خلو منا نقبر تري وزولهم أوش تزولم من بس وتزولم عكي انت يخون ريسا تبعي لهم سواء جمع دبتح ريسا تبعي بالي جمع حمد سكبر حمد بول اوكي سلازي نسقى كبروتو مني اوش تزولو منفس منفس اللهم مساي منفس اسقى خنا بركولو تاع بحال غيزي على كيت بحال ويش مينس منفس اسقى خنا بركولو اي غيزي وي دما منفس اسقى خنا بركولو اي هوت على كات بحال انت زعزنا كان غير في نغرو اذن سلاغا زغبره كبر هيوت مسخا خلو اذن سلاغا زغبره كبر منفس كلكا نسلاغا سكني نغر سينتا نرسها كتحسرا خلو غاي زعزن نغر سبحان مو حمد بوينو زغي السغا سبحان مو كم انسسا بوينو ناب حمد زملس بوينو ناب حمد زملس سغا نعوز اللي هو نغر سعان مسعان كا ليوت كاسلتك ألا زلغا اتزعزن سلاغي وزلنا كترغام عزيزو ناي انسسان عبر زنوبرو من يوم الدحر يقول من نسقون طرح زنوبرو سواديو مخنيات السقا حلافي نسقا تنوبرو نبرا حلافي حكا حسن اللهم سد انسسان ما سقاي نفس قالو من فسك ليه بلو سلازي انسسان سرحون امدر انتا قبرتيو حلفتيو نحنا
ምክንያቱም ካብዚ ዝሓለፈ ህይወት ኣለና። ኧረ በኢየሱስ ነቲ ጎንካ ዘሎ ናተይ ግዜ ናይ እንስሳ ግዜን ሓደ ይኮነ በሎ ናተይ ግዜ በሎ ሰማይ ይግለፀሉ ይበሎ ሓሳብ ኣምላኽ ይረኣየሉ ይበሎ ክብሪ ኣምላኽ ይግለፀሉ ይበሎ ክብሪ እንስሳ በሎ ንምድሪ ነቢረ በሎ ንሓመድ ዝምለስ ኣይኮንኩ በሎ ህይወተይ በሎ ካብ ምድሪ ትኸብር ያሉ ስለዚ በሎ ስለዚ ኣብ ምድሪ ዘሎ ክቡር ነገር ኣብ ምድሪ ዘሎ ክቡር ነገር ምስ ህይወተይ ኣይወዳደር كله أغنيك يا توي يوت بنه اللاوي يوت بنه اللاوي أي مجرد شعبوس زخبرنا قال إذا بس حسنا قال أي جن نخي لما عندي كابتغال أي تغكلين يانا يوت قنزابة زلوهم سبات بغمي تفوتوا من نحريكموني يوت بنه اللاوي أبزا أطوع عن يسيطويشن حقوصات العقوبات لي آمين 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 هاليلويا نتقول لها زلو برازر بولو انا قلنا ما هلا وايد اسم الكبول مخنياتو بقول له كله ناي مثل حتي زغزغ اسر يا بقول مخنياتو بقول له انا قلنا انت تعلقو بقول له سيابيرا قلنا قالو بقول له مخنياتو بقول له املاح بقول له حطم دادم ستولدو شوم ينبري بقول له كبرنا املاح بقول له لا تصلو تعطي انو لا تصلو تتاوايكم ጥርንፋ ቢለ ሐደ ሐሳብ ኩሉ አብዛ ባለ እትነጥበይ ናይ መጨረሻ አብኩን ከተወልኩ ደገ ዘለኹ ሁሉ ሁሉ ነገር ይልኩም ትደልይዎ አጥሜኹም ብሱ አንኹም ሳይ ካብ ኩሉ ትደልይዎ ትበዝብዎን ካብዛ መዓልቲ እዚ ኣነ ድሓር ጀሚርኩም ንርእሱኹም ኣኽቢርኩም ራይዋ የሱስ ጎይተ ብራዘር ክዳንካ ምስ ቀርካ ይኮንካንኩ መኪና ምስ ሓስካ ይኮንካንኩ ኖ ካምፓርናትካ ምስ ከፈትካ ይኮንካንኩ ጌናስ ሁሉ ከፈትከ ያኾልካ ህይወት ምህላው ወባ ኩብሪ አሜን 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 እስከ ኩብራ ስለዝቆምኩና አምላኻ መስግኑ አጣው አሜን ጋር